ادا، ادا تون اچي وئين؟ ادا، هن ڪميڻي توکي ڌڪ ته ناهن هنيا؟ ماجده، رڳو صبح ٿيڻ ڏي. هي ڪميڻو جيڪو گهر ويٺي اسان جي بيعزتي ڪري ويو آهي نه، مان هڪ هڪ حساب هن کان وٺندس. ادا، تو هن جو ڪهڙو ڏوهه ڪيو هيو؟ هن جو ڏوهه ڪيان ته ڪاوڙ نه اچي ها، پر بي ڏوهي آهيان. هڪڙي وات ڳاڙهي چوري منهنجي بيعزتي ڪئي آ. ٻيو مڙئي خير آ. توهان ڇا ٿا سمجهو؟ مان هن کي بخش ڪندس؟ نه، ڪڏهن به نه. سوٽ، هاڻي ته قاتل به ملي ويو. رئيس کي چئي فيصلي جي تاريخ وٺو. جيڪڏهن اسان انهن سان هڪڙي ڳالهه ڪئي ته قاتل ملي ويو آ ته هو شڪ ڪندا ۽ چوندا ته هڪڙي ڏينهن ۾ قاتل ڪيئن مليو؟ انهي ڪري اسان کي ڪجهه ڏينهن صبر ڪرڻو پوندو. انهن جا همراهه جيل ۾ آهن ۽ فيصلي جي تڪڙ هاڻي انهن کي هوندي. پوء به اڄ شام جو مان وڃي رئيس سان صلاح ڪيان ٿو. ڏسان ته هو ڇا چئي ٿو. ادا، ڪٿي رئيس؟ انهن جي وينگار ته ڪونه وهندو. جيڪڏهن رئيس وينگار وهي ها ته اڄ انهن جي جڳهه تي اسان جيل ۾ هجون ها. اهو ته ظاهر آ ته رئيس اسان مٿان مهربان آهي، پر ان سان گڏ هو مراد وارن کان پلئه وٺڻ ٿو چاهي. رئيس جو مراد وارن جي مٿان ڪو به پلئه ناهي. اها ته رئيس جي اسان جي مٿان مهرباني آهي جو اسان ان جا ٿورا لاهي نه ٿا سگهون. بابا سائين مان هڪ منٽ به صبر ڪونه ڪندس. مون کي ٻه ٽي ماڻهو ڏيو بابا سائين. جيستائين انهي سوڍل کي مان ليٽائيندس نه تيستائين مون کي آرام نه ايندو بابا سائين نه ايندو. اهو سوڍل رات جي ٽائيم تي منهنجي ڀيڻ ۽ منهنجي ڀاء جي سامهون منهنجي بي عزتي ڪئي اٿئي اڃا مان چپ ڪيو. مان تنهنجي ڏک ۽ درد کي چڱي طرح سمجهان ٿو. تنهنجي ڪاوڙ واجب آ. هن اها بي عزتي تنهنجي نه منهنجي ڪئي آ. منهنجي. اهو حساب هن کان ضرور ورتو ويندو. حساب ورتو ويندو؟ پوء مير سائين اڄ ڇو نه؟ مولو دشمن کي ان جي هٿيار سان مارڻ جي صلاحيت رک. جي ائين ئي تڪڙ ڪيئي ته ڪڏهن بي موت مارجي ويندين. ڪمدار مون کي ڏس ۽ مون مان ڪجهه سک. جيئن مان هن مراد جا لاهه ئي ڪڍي ڇڏيا. باقي رهيو اهو ٽرڙو ڇورو سوڍل. ڏس ته ڪيئن ٿو هن جي گهر جي عزت ٽڪر سان پاڙايان. ۽ جڏهن انهن جي عزت جو جنازو دفنائي موٽنداسين، پوء ئي توکي مان سوڍل جو جنازو دفنائڻ لاء وٺي هلندس. اهو مير شاهنواز جو توسان وعدو آهي. وقت سڄو انتظار ڪشندا. هلي اهي سوڍل کي منمانيون ڪرڻ ڏي. جيتريون به منمانيون ڪري ٿو. پر هن جو انجام اهو ئي ٿيندو جيڪو اسان سوچيو آهي. بابا هي وٺو ۽ دڪان تان وڃي سودو وٺي اچو، گهر ۾ ڪو به سودو ناهي. دڪان واري جا اڳ ۾ به پئسا جام آهن، هو ان پئسن لاء رڙي پيو ته ٻيو سامان وري ڪٿان ڏيندو؟ بابا جيڪڏهن دڪان واري سامان نه ڏنو نه ته رات بک تي ويٺا هونداسين. انهي ٻنهي ڇورن ڪمائڻ تان صفا آڱوٺو ڪڍي ڇڏيو آ. ادا وارن تي جيسين توهان پادر نه کڻندو نه تيستائين اهي ڪمائيندا نه. مان ته انهن کي سمجهائي سمجهائي صفا بيزار ٿي پيو آهيان. باقي اهي هيڏا سارا نواز جيڏا آهن انهن کي پادر ڪونه هڻندس. جيڪڏهن ادا وارن ڪم نه ڪيو نه ته سڀنن کي بک ڪاٽڻي پوندي. رئيس، اسان ڪم پڪو ڪري ڇڏيو آهي. پر توهان فيصلي جي تاريخ رکو، اسان هليا اينداسين. ٻئي ڏينهن فيصلي جي تاريخ رکون ٿا. مان سوڍل کي گهرائي ٻڌائي ڇڏيندس. ڇا هو شڪ ڪونه ڪندو ته اسان جلدي ايترو قاتل کي ڳولي ورتو؟ سوڍل کي مطمئن ڪرڻ منهنجو ڪم آ. ۽ ها، باقي اگر توهان ڳالهين ۾ کٽي پيو ۽ ڪم ڪچو ٿيل هوندو ته پوء مون تي ميار نه ڏجو. رئيس، توهان مون کي صرف اهو ٻڌايو ته مون اڳ ۾ ڪڏهن اهڙو ڪچو ڪم ڪيو آ؟ خبر آهي ته توکان وڌيڪ ٻيو ڪو به ماڻهو خطرناڪ نه ٿي سگهندو. هي ڪم ٿي وڃي باقي توهان وارو. ملٿار. جي بابا سائين. تون ٻاهر هل. ٺيڪ آ بابا سائين. رهزن. صفا ڪو چريو آهين. اهو راز ته مان پنهنجي پاڇي کان به لڪايون پيو اچان. هي ته ماڻهو توهان جو خاص رازدار آهي. هي مري ته سگهي ٿو، پر توهان جا راز کولي نه ٿو سگهي. جيڪڏهن منصور خان کي ڪجهه به ٿئي ٿو ته هن جا همراهه سڌو اچي منهنجي همراهن ۾ هٿ وجهندا. ڇا ٿو سمجهين؟ جي هي غريب جو ٻار منٺار انهن جي ور چڙهي ويو ته منصور خان جو وزن کڻي سگهندو؟ پر جي هن کي ان راز جي خبر ئي نه هوندي، هي ته منهنجي مٿان سر ڏئي قربان ٿي ويندو. منصور خان کي اسان اڳ ۾ ئي پورو ڪري ڇڏينداسين. انهن جي ماڻهن ۾ ايتري ساهپ ئي نه رهندي. مان احتياط کان ڪم وٺندو آهيان، ان ڪري هي راز منٺار کان لڪائڻ اهم ضروري آهي. اها پڪ سمجهه ته پيرل کي اغوا ڪيو ويو آهي. جڏهن ڳالهيون به هلن پيون ته پوء انهن اهو قدم ڇو کنيو؟ هو اسان کي هراسان ڪري مجبور ڪري فيصلي ۾ پنهنجو مقصد حاصل ڪرڻ ٿا چاهين. جيڪڏهن اسان انهن جو ڪيل فيصلو نه مڃون ته پوء پيرل جو لاش ايندو. ها ادا، اها پڪ سمجهجانء. اسان انهن جي ڳالهين ۾ ڪڏهن به ڪونه اينداسين. جيڪڏهن فيصلي ۾ انصاف ٿيو نه ته ٺيڪ آ، جيڪڏهن انصاف نه ٿيو ته اسان اتان اٿيا هليا اينداسين. مراد جي روڪڻ جي باوجود تو وڃي فيصلو واريو آهي. هاڻي جيڪڏهن اسان اهو فيصلو قبول نه ڪيون، هڪ طرف مراد ۽ علي خان کي سزا لڳي ويندي ۽ ٻئي طرف پيرل جو لاش ايندو ۽ انهي سڀني ڳالهين جو قصوروار مراد توکي سمجهندو. جيڪڏهن فيصلي ۾ ناانصافي ٿئي تڏهن به قبول ڪبو؟ ها پٽ، هاڻي اهي جيڪو به فيصلو ڏيندا نه، اهو اسان کي قبول ڪرڻو پوندو. اهو ان ڪري جي پنهنجي همراهن کي آزاد ڪرائڻ جو سوچ. جڏهن پنهنجا همراهه آزاد ٿي آيا نه ته پوء انهن کان انهي ناانصافين جو حساب وٺنداسين. خدا ڪندو ته مير شاهنواز خان حق جو فيصلو ڪندو ۽ اسان سان ناانصافي ڪونه ڪندو. پر جيڪڏهن مير شاهنواز خان ڌر بڻجي مون کي زهر جو وٽو پياريو ته مان پي ويندس. هن خاندان کي بچائڻ جي لاء جيڪا مون کي قرباني ڏيڻي پئي نه بابا اها قرباني مان ڏيندس. ادي جلدي ڪر چانهه ته کڻي اچ. وارو ڪر ادي وارو ڪر. جيڪڏهن چانهه سان گڏ ڪيڪ به هجن نه ته پوء واه واه. بابا چانهه. ادي اسان جي چانهه ڪٿي آ؟ ادا گهر ۾ ڪو به سامان ناهي. اها به کنڊ پتي مان پاڙي مان پني ڪري بابا لاء چانهه ڪئي آ. ڇا؟ گهر ۾ سامان ڪونهي؟ مون کي اهو ته ٻڌاء تون گهر لاء سامان ڪڏهن وٺي آئين؟ بابا پهريان جي مان وٺي آيو هوس. اهو تو مهينو پهريان سامان آندو هو، اهو به 2000 رپئي جو. ادا اٿ هل ته هلي هوٽل تي ٿا چانهه پيئون. کيسي ۾ لڀيو رپيو به ڪونه، هليا هن پٽ هوٽل تي چانهه پيئڻ. بابا تو وٽ آهن کيسي ۾ پئسا؟ الحمدالله الحمدالله. پوء پٽن کي نٿو ڏئين پيو ڇا قبر ۾ کڻي ويندين؟ جيڪڏهن سڀاڻي ڳالهيون ٿين ٿيون، اسين تيسيتائين فيصلو نه وارينداسون، جيستائين سڱ چٽي ۾ نه ڏيندا. سڱ ته چٽيء ۾ ڏيندا ئي ڏيندا بابا، پر فيصلي تي هلڻ جي توکي ضرورت ناهي. اڙي گهر جو وڏو مان آهيان يا تون؟ بابا! رئيس چيو آ ته پوڙهن کي گهر ويهاري اچجو. هروڀرو حل ٿيندو. پٽ، وڏو ڪو زنجير کڻي اچ، هن کي ٻڌي وڃ، نه ته هي رسا ٽوڙائي اتي اچي نڪرندو. هن نڀاڳي رن کي ته بهانو ملي ٿو پئي مون سان ڳالهائڻ جو. بابا، جڏهن ادا وارا فيصلي تي ويندا ته پوء تنهنجي وڃڻ جي ڪهڙي ضرورت آ؟ مون تي ته توهان سڀ سڙيا پيا آهيو. الله الله ڪر، هيء تنهنجي عمر الله الله ڪرڻ جي آ. سڄو ڏينهن جيڪو آ سو رڳو پنن جي ڪري هڪڙو پير قبر ۾ ٿي ته به نٿو مڙي. رهزن، مان تنهنجي ڪري سر اڏيء تي رکان ٿو، پر پوء جي پارت اٿئي. جمعه، جيسيتائين توکي جيل مان ٻاهر نه ڪڍرائيندس. ايسيتائين تنهنجي گهر وارن کي خرچ پکو ڏيندو رهندس. رهزن، گهر وارن کي هڻ بندوق، هن وقت مون کي پنهنجي سر جي لڳي پئي آ. جڏهن تنهنجو ذمو ادا وارن کنيو آ ته پوء توکي خوف ڇا جو؟ جمعه، مهيني ٻن ۾ توکي جيل کان ٻاهر آڻينداسين. هون به تنهنجو جيل ڪاٽيل آهي. اڃا به ڊڄين پيو؟ مان کڻي ڏکيو سکيو جيل ڪٽي ايندس، پر اهي مراد وارا مون کي زندهه ڇڏيندا؟ فيصلي ۾ رئيس کان اهو ضرور چورائينداسين ته مراد وارا تنهنجي جان جي امان ضرور ڏيندا. صرف زباني نه، ڀلي ڀلي سائينء تي هٿ رکي ذمو کڻائجان. مير شاهنواز جي سامهون هو اهو ذمو کڻندا، پر ذمو کڻڻ جي باوجود به جيڪڏهن هو ڀڃڪڙي ڪندا ته ڇا شاهنواز انهن کي ڇڏي ڏيندو؟ صرف مون کي تنهنجي زبان مٿان ڀروسو آ رهزن، نه مان مراد سان ٻڌل آهيان نه مير شاهنواز سان. مان توسان واعدو ٿو ڪيان ته تنهنجي وار کي به سيڪ نه ايندو. اهو رازن جو توسان واعدو آ. پر جيڪڏهن اتي فيصلي ۾ ڀلي سائين تي هٿ رکي ڪري توکان قسم وٺن ته تون اهو اعتراف ڪندين ته اهو خون مان ڪيو آهي. پر هڪ ڳالهه ياد رکجان، جيڪڏهن انهي زبان تان تون ڦري وئين ته پوء تنهنجو لاش تنهنجي ڳوٺ روانو ڪندس. ادا، جيڪو ڪم مٺو وارن سان ڪيوسين نه، هاڻي اهو ئي ڪم سوڍل وارن سان ٿيڻ گهرجي. ادا، مٺو وارا ته غريب هيا. تڏهن مير شاهنواز خان توهان کي امرا ڏنا. سوڍل وارا ڏنگا آهن، تڏهن ته مير شاهنواز خان به انهن کان لارائي ٿو. بس ادي بس. ريس سوڍل وارن کان ڪونه ٿو ٿجي. سوڍل وارا ڀلي ڪيڏا به ڏنگا هجن، پر ريس کان طاقت ۾ گهڻا نه آهن. ادا، جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء رئيس ڍرو ڇو ٿي ويو آهي؟ اها مار ريس ته سوڍل کي فيصلي ۾ ڏيندو ۽ اهڙي مار ڏيندس. جو سڄي زندگي سوڍل ڪنڌ کڻي نه گهمندو، ٻيو وري ڪير آ؟ حيدر، ڪا خبر پئي؟ جي بابا، ٻڌڻ ۾ آيو آهي ته سڀاڻ وري فيصلي جي تاريخ رکي اٿن. جيڪو منهنجو اندازو آهي ته سوڍل سان وڏي گيم ڪن پيا. ان کي اڪيلو ڪري ڦاسائيندا. ۽ ان گيم جي سوڍل کي خبر ئي ڪانه ٿي پوي. بابا سائين، ٻار ته سوڍل به ناهي، پوء ڇو نه ٿو انهن جي چالاڪين کي سمجهي. حيدر، اهو مير جعفر مٺو زهر آهي. سوڍل جي مٿان هٿ ڦيرائي ڀر ۾ ويهاريندس. ۽ پوء ائين ته پير ڪڍندس جو اهو سونڍل چوٽي ڀران هيٺ ڪرندو ۽ خبر ئي ڪانه پوندس. بابا سائين، مير جعفر جي ڌوڪن کان مراد واقف هيو. تڏهن ته پوليس جي مدد سان پهريان مراد کي اندر ڪرايو ۽ نه سوڍل کي آزاد سهي. جيڪڏهن اهو مير جعفر چاهي ها نه ته سوڍل به گرفتار ٿي سگهي پيو. پر انهن ڄاڻي واڻي سوڍل کي آزاد رکيو ته جيئن هن کي پنهنجو ڪري مير جعفر پنهنجا مقصد حاصل ڪري. بابا سائين ڇا اندازو آ توهان جو ته هو سوڍل مان ڪهڙي مطلب ڪڍڻ جي چڪر ۾ آهن؟ جيڪو منهنجو اندازو آهي ته مير جعفر مراد ۽ سوڍل جي وچ ۾ نفرت جو ٻج ڇٽڻ چاهي ٿو ۽ ان جو فائدو وٺي انهن ٻنهين سئوٽن کي پاڻ ۾ وڙهائڻ چاهي ٿو. مراد ته چئي نه آهن. مراد کي ٻاهر آڻيون پيا ۽ انهن سئوٽن کي پاڻ ضرور گهرائي. يار اها خبر ڪونه ٿي پئي اسان جي جهڳڙا جي خبر پوليس کي ڪيئن پئي؟ غلام، پوليس جا اسان جي پويان جاسوس ڇڏيل آهن. يار اهو به شڪر ٿيو جو اسان سڀ جڳهه ۾ موجود نه هياسي نه ته سڀ جا سڀ کنڀجي وڃون ها. هاڻي بابا منصور کي ٻڌائڻو پوندو. پوء غلام ڪال ڪيون بابا ڏي؟ نه نه بابا جي سختي سان منع ٿيل آهي ته مون کي ڪڏهن به ڪال نه ڪندا ڪيو. ٿي سگهي ٿو ته بابا منصور جي ڪال ٽريس ڪندا هجن. مان بابا سان ملي اچان. صاحب ڇا حڪم ڪري ٿو. پيرل جو ڪو ڏس پتو پيو؟ نه يار، خبر ئي نٿي پوي ته پيرل ڪاڏي ويو آهي. سوڍل پوء پڪ سمجهه ته پيرل رازن وارن جي رخ چڙهي ويو هوندو. وڏا ظالم اٿئي، توهان جي همراهه کي پورو ڪري ڇڏيو هوندو. سڀاڻي فيصلو آ ۽ سڀاڻي اتي اها به خبر پئجي ويندي ته پيرل کي اغوا ڪنهن ڪيو. ڳالهه ته صفا صاف ظاهر پئي آهي. توکي اڃا ڪنهن ٻئي مٿان شڪ آهي ڇا؟ رهزن وارا ته اسان جا ظاهري دشمن آهن پر جيڪي لڪيل منافق آهن نه انهن کي به سڀاڻي ظاهر ڪري وٺندس. خدا ڪندو ته سڀاڻي تون سوڀارو ٿي ايندين. اسان جي توکي دعا آهي. بابا، سڀاڻي فيصلو پڪو آهي؟ ها مان پڪ آهي. بابا، سورانا پڪ آهي نه؟ ڏاهه چڪر ته مون کان پڇيو اٿئي ته پڪ آهي، پڪ آهي، پڪ آهي. پڪ آهي يا ڪچ آهي، توکي ڇو سر جي لڳي آهي؟ مئا، نياڻيء کي نه ڏنڀ. جيڪڏهن جيء ۾ جيء ملائيندين ته ڇا تنهنجي وات ۾ لڦون پونديون؟ امان، بابا جو ته ڪم ئي آهي نڙي تي زور ڏئي ڳالهائڻ. جيڪڏهن مان پنهنجي رمز ۾ ويٺو آهيان ته اجايو مون کي ڇو ٿيون ڇتو ڪريو؟ مئا، توسان ته خير صلاح ڳالهائجي ئي نه. بابا ڊي ايس پي سان ڳالهايو. پوليس باهه ڀري ڏني آ. جڏهن کان اسان صوبيدار ۾ هٿ وڌا آهن، انهي ڏينهن کان پوء اسان مٿان ڇاپن مٿان ڇاپا لڳن. بغير ڏوهه جي همراهن کي ٽارچر ڪري ۽ ڦٽي ڪري ٿا وڃن. صوبيدار انتقامي ڪارروائي تي لهي پيو آهي. مان اڄ ئي وڃي ڊي ايس پي صاحب سان ملان ٿو. جيڪڏهن ڊي ايس پي صاحب ان ڇڙواڳ ۽ راشي آفيسر کي ڏانوڻ نه ٿو وجهي ته پوء مون کي ڪجهه نه ڪجهه پاڻ ڪرڻو پوندو. بابا سائين، اها سڄي چرچ ڊي ايس پي جي آهي. جيڪڏهن صوبيدار جي مٿان انهي ڊي ايس پي جو هٿ نه هجي ها نه، توهان ڇا ٿا سمجهو ته انهي صوبيدار ۾ ايتري همت آهي جو اسان جي ماڻهن ۾ هٿ وجهندو؟ جيڪڏهن صوبيدار نه ٿو مڙي، بابا سائين پوء اسان کي اجازت ڏئي ڏسو. اهو صوبيدار اسان ٿا توهان کي ليٽائي ڏيون. جڏهن نه اسان جا هٿ پيس ته ڀڄ ڀڄ ٿي ويندو. ڊي ايس پي صاحب به اهو ئي چاهي ٿو ته اسان ايڪشن جو ڪو ري ايڪشن ڏيون ۽ اسان جي پارٽي کي دهشتگرد تنظيم ڏئي اسان جي مٿان بين هڻي سگهن. پر مان ائين ٿيڻ ڪونه ڏيندس. پهريان مان قانوني ڪم ڪندس. جيڪڏهن پوء به هو نه مڙيا ته پوء ٻي ڪارروائي بعد ۾ ڪنداسين. بابا سائين، اسان لاء ڇا حڪم آهي؟ هاڻي توهان شهر ۾ محفوظ نه آهيو، ڇو جو شهر ۾ توهان جي پويان پوليس جا جاسوس آهن. ان ڪري هاڻي توهان وڏي ۽ دوديارن جي ڳوٺ نڪري وڃو. حضرت! فيصلي ۾ سوڍل پيرل جي گهر ضرور ڪندو. بهشت، انهي ڪم لاء مون کي گهرايو اٿو؟ ها رهزن، مان نٿو چاهيان ته سوڍل توهان کي فيصلي ۾ ڪوڙو ڪري وجهي ۽ مون کي مجبورن توهان جي خلاف فيصلو ڏيڻو پئي. ان ڪري توهان پنهنجي طرف کان پوري تياري ڪري ڇڏجو. اسان جي پوري تياري ٿيل آهي. انهي سوڍل جا ٻئي پير ڪڍي ائين مٿي ڀر اچي زمين تي اڇليندوسانس. ۽ ها، ٻيو اهو ته فيصلي ۾ تون ۽ پنهنجي سوٽ کي وتيون اچجان. بس، اهو جيڪو ڌڻ همراهن جو ڪاهي ٿو اچي نه، ان جي ڪا به ضرورت ناهي. ڇو ته پوء وري فيصلي ۾ ڳالهيون گهٽ، لڙ گهڻو وڌي ويندو آهي. رئيس، اسان ته ٻا اينداسين، پر هوڏهون سوڍل کي گهرائجو. بابا سوڍل سان گڏ ان جي وڏن کي به اچڻ ڏي. جي سوڍل ڏوهي ٿيندو ۽ فيصلي مڃڻ کان انڪار ڪندو ته ان جي وڏن جي نڙيء تي لت رکڻ سولو ٿي پوندو. ٺيڪ آ رئيس، جيئن توهان کي مناسب لڳي. ٺيڪ آ، پوء توکي اجازت آهي. ها، سڀاڻي وقت تي اچڻ جي ڪجان. ٺيڪ آ، مان وقت تي اچي ويندس. بابا سائين، مون کي پوري پڪ آهي، سوڍل پاڻ سان ناانصافي ڪڏهن برداشت نه ڪندو. جي ڳالهين ۾ ڪوڙو ثابت ٿو ٿئي، پوء فيصلو ته سوڍل جي پيء کي به مڃڻو پوندو. ان ڪري پاڻ وارن سڀني همراهن کي تيار ڪري اوطاق جي ٻاهرو بيهاري ڇڏجان، جي ڪو به ماڻهو فيصلي کان انڪار ڪري اتان وڃي نه سگهي. هيء ڌرتي ماء لاء جنگ آ. پنهنجي حقن جي جنگ آهي. فتح ضرور ٿيندي. انشاء الله. جيڪڏهن پنهنجي حقن خاطر وڙهي مئاسين ته هيء حياتي گهور هن ڌرتيء تان. مان ۽ ڪڪر فيصلي تي وڃون ٿا. توهان ٻئي گهر ۾ رهجو يا وڃي اوطاق تي ويهجو. اجايو رلڻ نه وڃجو. ادا، اسان به فيصلي تي هلنداسين. رئيس چيو ته صرف ٻه ڄڻا اچجو. ادا، جيڪڏهن چار هلنداسين ته پوء ڇا ٿي پيو؟ توهان هلندؤ ته چاچو چوندو ته مان به هلان. پوء ته ڌڻ امران جو ٿي ويندو. هر ڪو ڳالهائڻ تي شروع ٿي ويندو ۽ اصل مقصد جون ڳالهيون ٿينديون ئي ڪونه ۽ پوء وري سڀ ضد ۾ اچي وينداسين. تنهنڪري ڪا ضرورت ناهي. ادا، اسان فيصلي ۾ ڪونه ڳالهائينداسين. توهان ته ڪونه ڳالهائيندؤ، مڃان ٿو، پر انهي چاچي کي ڪير روڪيندو؟ ادا، چاچا کي گهر ويهاري ٿا هلون. جيڪڏهن توهان هلندؤ نه ته چاچو زنجير ٻڌل به ٽوڙائي اچي اتي پهچندو. سوڍل، جلدي ڪيو نڪرڻ جي ڪيو. چاچو! ان کي زوريء گهر ويهاري آيو آهيان. جيڪڏهن اسان ليٽ ڪئي نه ته هت پهچندو اچ. چڱو ٿي هل، چڱو. توهان ته گهڻو ئي سوچيو ته اتي وڃي ڦڏو ڪيون، پر توهان جو ڪم نه ٿيو. ڀاڄائي، تون اسان جي ڦڏن کي ڇڏ. جلدي چانهه ڪري اوطاق تي موڪلجانء. ڀاڄائي، چار پنج همراهن جي چانهه موڪلجانء. توهان انڌا ماڻهو اوطاق تي ويهاريو، مان ڪم لاهي ڪري پوء چانهه ٺاهيندس. جيڪو ماڻهو وڃي پنهنجي منهن سان اڏامڻ جي ڪوشش ڪندو آهي، اهو مٿي وڃي انڌو ٿي پوندو آهي ۽ ڪبوتر وانگر ڪلا ڏاڍيون کائي هيٺ ڪرندو آهي ۽ توهان سان به اهو ئي اچڻ ٿيو آهي. نه پٽ، هي ڪنهن سان به الجهڻ جو وقت ناهي. فقيرن جي پويان ڪتا ڀونڪندا رهن، انهن جي پويان توهان ڪن ئي نه ڏيو. اچو. ڪير ڪتو آ، ڪير فقير آ، اها ته پٽ فيصلي ۾ خبر پوندي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.